عليكم، مرحبا بكم toujours في l'émission Easy Food. L'épisode تاع اليوم راح نقدم لكم une salade de pâtes، une salade de pâtes تكون بنينه بزاف. تبعوا معنا نعطولكم المقادير. Pour la salade انا خيرت les pâtes ressorts. كاين اللي يحب يدير les penne يدير les penne، كل واحد واش يحب يدير. انا خيرت هادو parce que شابين بزاف. نسحقو شوية la salade، شوية olives noires، شوية olives vertes، شوية cornichons، شوية maïs، persil، شوية pâté، وشوية le thon، وحبه طوماطيش، شوية l'huile d'olive. نبداو على بركة الله. Alors نبداو toujours ب les pâtes تكونوا طايبين، ماشي al dente parce que c'est une salade. طيبوهم bien، يكونوا طايبين bien. ديروا les pâtes تاوعي هنايا. نبدا ب la tomate، نقطع la tomate تاعي. نقطعهم toujours en brunoise ولا en petits dés simplement. نبداو ب la tomate، نقطعو la tomate تاعنا هكا. هكا هكا نديروها مع les pâtes تاعنا. زيدو شوية maïs، مكثرش بزاف، شوية هكا. زيدو les olives تاعنا، كوبوهم de préférence en rondelles. يحب يشريهم مقطعين يشريهم مقطعين. تقدروا ديروا فيها واش تحبوا. اللي يحب البصل يقدر يزيد لها البصل haché grossièrement. حبوا تزيدوا لها واش تحبوا. اللي يحب فروماج يقدر يزيد لها fromage en cubes. Voilà زيدوا شوية ال cornichon تاعي نقطعو طويل. Voilà نزيدو ال cornichon تاعنا، نزيدو ال pâté toujours، pâté مع les pâtes يجي بنين. نزيدو نقطع voilà، نزيدو le thon تاعنا. نزيدو les olives noires، تقدروا تشوفوا les olives coupées directes باش ما تقطعوهمش كيما الزيتون الاخضر. Vraiment l'émission تاع اليوم Easy Food، حاجة سهلة بزاف وبنينه، و spécialement les amoureux تاع les pâtes. نحطوهم نزيدو ال persil، نزيدو persil ماشيوه bien. متنساوش نغسلو ال persil تاعنا. نزيدو نمشيوه مليح. و Le plus essentiel, l'huile d'olive. نديرو l'huile d'olive تاعنا. Voilà، ونخلطوها مليح. Une salade de pâtes facile à faire, vraiment rapide à faire وبنينة بزاف بزاف. On commence le dressage. Alors pour le dressage, c'est simple. يكون عندك une assiette creuse ولا une assiette plate كيما حبيت. انا درت et vous pouvez le servir pour plusieurs personnes. Alors نبدا ال dressage تاعي. Voilà. نديرو في ال milieu شويه la salade هكا في ال milieu. Voilà, et quelques tiges de persil pour décorer. ان شاء الله تكون عجبتكم la salade d'aujourd'hui، هي la salade de pâtes بنينه بزاف و vraiment facile à faire و bien décorée وشابه بزاف. نروحو نشوفو la suite وهي poulet à la crème، يقولوا لها فريكاسي. On y va. Alors نبداو في la suite وهي poulet à la crème au curry. اروحوا تبعوا معنا نعطيكم المقادير. Alors نسحقوا حبه بصل، un suprême de poulet، شويه le riz blanc، شويه crème fraîche واحد 100 سنتيلتر، شويه كوري، الملح et شويه تاع زيت زيتون. نبداو ب l'oignon ناشيوه grossièrement. نروحو ال poulet دوكا نقطعوه en dés. باش يطيب لنا مليح شويه صغير باش ما يطولناش في المقله. نروحو دوكا للمقله، نديرو المقله تاعنا تسخن، نديرو معنا الزيت كوري والملح. وال poulet و l'oignon، sans oublier la crème fraîche، شويه فلفل الكحل، اللي حب ما يديرلوش ما يديرلوش. نبداو نديرو شويه زيت، نضيفو شويه البصل تاعنا، هكا نخلوه يطيح تعقلو، ومن بعد باش نزيدو ال poulet. هنايا ديك. البصل تاعنا راه طاح مليح ولا brun، مد une couleur foncée. هكا نقدر نزيد ال poulet تاعي يزيد يطيب مليح. نزيد الملح معاه. voilà نسيبيه مع البصل تاعنا. alors هنايا ال poulet تاعي راه طاب، نزيد له شوية فلفل كحل هكا، ونزيد له كوري. voilà شوية curry، c'est bon. نخليه يتسيجا برك شوية مع les épices، وندير la crème fraîche تاعي. له شوية كوري على ال jaune هذاك. voilà هكا ندير la crème liquide تاعي. نقص شوية فلفل. وخليه نزيد طيب شوية مع la crème. alors نشوفوا هنايا بلي la crème تاعي طابت وتعقد شوية. نبداو ندريسيو دوكا. ندير un cerceau. Vous pouvez ne pas mettre un cerceau, non. نديرو cerceau تاعنا، نحب dressage هكذا. الصوص تاعي يكون سخون، نفوروه sinon نديروه في ال micro-ondes. معليش كي يطيح في les côtés normal. هكذا نبداو ال dressage تاعنا. alors نديرها هكا ال poulet تاعنا من الفوق، la crème voilà، نزيدو لها شوية persil هكا من الفوق، ولا une tige في الوسط pour la déco. نزيدو un deuxième dressage. اللي ما عندوش un emporte-pièce يدير هكا un moule ولا تاع ال flan ولا يعمرها. يضميها مليح. هكا يضميها ويديرها هكا في ال milieu، يسونطريها مليح في الوسط وينحيها. ومن بعد la crème هكا ال côté شوية من الفوق، مكترش بزاف. هكا زيد شوية persil و une tige في الوسط. Fricassée au poulet, très facile à faire, vraiment rapide à faire. ان شاء الله يكون عجبكم. Bonne dégustation. سلام.